دا شکریہ ادا کریساں۔ ایݙی بڑی کتاب دی تقریب رونمائی انہاں بݨائی ہے، جیندے وچ اساں جئے ٻڈھڑے بنداں نے کلام سݨاوݨ دا موقع ملے۔ اردو دی غزل ہک پیش کریساں جناب۔ چھوٹے بحر دے وچ۔ نیا بہروپ بدلا پھر کسی نے، نیا بہروپ بدلا پھر کسی نے، جفا کا جامہ پہنا دوستی نے۔ اسی کا نام لینے سے سکوں ہے، قسم کھائی تھی جس کی زندگی نے۔ قافیہ ردیف دیکھنا بھائی۔ انہی کو دار پر لٹکا دیا ہے، سکھاتے تھے جو جینے کے قرینے۔ انہی کو دار پر لٹکا دیا ہے، سکھاتے تھے جو جینے کے قرینے۔ ارادہ تھا کہ کچھ دن اور جیتے، دیا نہ دوستوں نے ہم کو جینے۔ چھلک پڑتے ہیں تیرے ہر ستم پر، نگاہوں کے مقدس آبگینے۔ چھلک پڑتے ہیں تیرے ہر ستم پر، نگاہوں کے مقدس آبگینے۔ نئے انداز سے مشتاق مجھ کو، حسیں دھوکے دیے ہیں دوستی نے۔ جناب، سرائیکی دی غزل دے چند شعر اور مطلع ملک سونے خان دے نام دے۔ سپ نہیں اپݨا تھیندا جھولی چ پالݨ نال، سپ نہیں اپݨا تھیندا جھولی چ پالݨ نال، کے ملݨا ہے تیکوں جندڑی ڳالݨ نال۔ سپ نہیں اپݨا تھیندا جھولی چ پالݨ نال، کے ملݨا ہے تیکوں جندڑی ڳالݨ نال۔ ݙکھ نوں ٹلدے یار ݙیہاڑے لڳ ویسن، ݙینہہ نہیں تھیندا راتیں ݙیوے ٻالݨ نال۔ ݙکھ نوں ٹلدے یار ݙیہاڑے لڳ ویسن، ݙینہہ نہیں تھیندا راتیں ݙیوے ٻالݨ نال۔ شہر لٹیندا ݙیکھ کے اکھیاں نوٹیاں نی، شہر لٹیندا ݙیکھ کے اکھیاں نوٹیاں نی، ہݨ کے فائدہ ہے تیݙا اکھیاں بھالݨ نال۔ شہر لٹیندا ݙیکھ کے اکھیاں نوٹیاں نی، ہݨ کے فائدہ ہے تیݙا اکھیاں بھالݨ نال۔ محمود صاحب، ہݨ تاں بارش لوڑ ڳئی ہے قبراں دی، بالکل نواں خیال۔ ہݨ تاں بارش لوڑ ڳئی ہے قبراں دی، سنی سڑدی ݙٹھی سکے ٻالݨ نال۔ ساری عمراں ڳالیے مشتاق اساں، ہک بندے کوں اپݨے رنگ۔